نظم۔ ݙکھ جنازہ تاں نہیں جو دفن کر سٹاں۔ ݙکھ جنازہ تاں نہیں جو دفن کر سٹاں، اے تاں مونڈھیں تے کھلدا ہویا ٻال ہے۔ سانولا مینگھلا ضد توں بھریا ہویا، کھل کھلیندا ہویا، منہ بݨیندا ہویا، نور بھریا چمکدا تے ٻلدا ہویا۔ آپݨی تے فقط آپݨی ڳالھ کوں حرف آخر کریندا سݨیندا ہویا، میݙے چوݨیں کوں واڳاں بݨیندا ہویا، چم چھلیندا ہویا، راہ ٹریندا ہویا۔ ݙکھ جنازہ تاں نہیں جو دفن کر سٹاں، اے تاں مونڈھیں تے کھلدا ہویا ٻال ہے۔ سانولا مینگھلا ضد توں بھریا ہویا، کھل کھلیندا ہویا، منہ بݨیندا ہویا، نور بھریا چمکدا تے ٻلدا ہویا۔ آپݨی تے فقط آپݨی ڳالھ کوں حرف آخر کریندا سݨیندا ہویا، میݙے چوݨیں کوں واڳاں بݨیندا ہویا، چم چھلیندا ہویا، راہ ٹریندا ہویا۔ راہ وی اوں شہر دا، اوں نگر دا، جتھاں رب دی رحمت سرائیکی زبان اچ ݙسے۔ راہ وی اوں شہر دا، اوں نگر دا، جتھاں رب دی رحمت سرائیکی زبان اچ ݙسے۔ جتھاں روہی دی مٹی وی خاک شفا، جتھاں ٹوبھیں دے پاݨی وی زمزم صفت۔ جیندی کاہاں شاخ ریحان توں اول اے، جیندے پیلھوں توں زیتون وارے ونڄن۔ جتھاں سندھو الاوے الوہی الا، جتھاں ڄالیں توں آوے صدا لا الہ۔ جتھاں ہر کہیں دے مونڈھے تے ہک ٻال ہے، ہک سروں ہر جگہ ہر کہیں نال ہے۔ میݙے مونڈھے تے جینجھا اونجھا ٻال ہے، بس ذرا مونڈھا مونڈھا ملاوݨ تاں ݙے، سارے ٻالیں کوں رل تے الاوݨ تاں ݙے۔ واہ واہ۔